السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میار جلیں بلوچ قوم گوں وتی مڑا و میار و گوں وتی شیری عادت و گوں وتی انسانی ہما صفتاں و ہما قدراں کہ انسان اگر مقامے و اوشتانکے و جاہے پہ وتا پیم کرت کنت، چہ ہمے وصف و ہمے بود و کمالانی برکت۔ آنگو جہلانکی ءَ نہ رواں۔ ادا یک یک دانک پہ گپانی تامدار کنگ ءِ خاطرا و شمئے بلوچ قوم ءِ وتی ہما چیزے مارگ ءِ خاطرا عرض کناں کہ آ گوں شما ہست ایں۔ اے نہ کہ نیست ایں، ہما خبر کہ گوں شما ہست ایں، شمئے گوستگیں دور و زمانگانی، پت و پیرکانی، کس و عزیزانی، و ہما خون، ہما تب، ہما واہگ و تمنا شمئے تہا ہم ہست ایں۔ فرعون ءِ و بنی اسرائیل ءِ گپ و تذکرہ قرآن کریم ءِ تہا سک باز اَنت و قرآن کریم ءِ ہما اسلوب و طریقہ خبرے و پنت و نصیحتے کہ ہر جا اللہ رب العزت ءِ مشیت ءَ فرمان با۔ عبرت ءِ خبر اِش۔ انچو کہ بنی اسرائیلی معاملاتانی تہا عرضوں کرتت کہ پنت اتاں ہم پہ بنی اسرائیل ءَ و ہم پہ ہما قوم و راجاں کہ بنی اسرائیل ءَ را پہ یک شرفی ءِ چم ءَ چارگا اتنت و چہ آیاں امیدے اش داشت کہ اے خدائی بندہ اَنت۔ چونکہ مئے شمئے مرچی دور ءِ مردم خدائی دردوار اَنت۔ خدائی دردوار ءَ اے بچار کہ اے عمل چہ اندازہ گوں اللہ و اللہ ءِ رسول ءِ حکماں ہمدپ و ہمرنگ و ہموزن اَنت۔ ادا بنی اسرائیل ءَ پیش دارگ بوگ ءَ پدا ہما خبر کہ بچار چے بوتگ گوں شما۔ اللہ ءِ شان، قومانی سر ءَ ذلت کیت، بلے اجتماعی ذلت، ہوریں و یکجاہیں ذلت ہما وقتی کیت کہ تمامیں قوم راہ ءَ یلہ بدنت و پدا بر ترگ ءَ تیار مہ بی، گڑا خدای جنت۔ اگر قوم ءِ تہا اے ہبر بوت کہ آئی تہا گندگ و شر تمامیں موجود بوتنت و شریناں گندگینانی دیم داشت، اللہ اے قوم ءَ گاری ءَ نیلی۔ اے قوم ءَ اللہ رب العزت چیر ترگ ءَ نیلی۔ بنی اسرائیل چہ اے قوم ءَ نہ، آ چہ ہمایان ات کہ شترت و لگوشتن، شتن کہ شتن گڑا۔ تاکہ نوبت اللہ ہما جاہے آورت کہ کلیں مصری دو قوم قرار دیگ بوتنت، یکی فرعونی، یکی اسرائیلی۔ تمامیں اسرائیلی غلام، تمامیں قبطی یا عمالقہ، اے تمام واجہ۔ قرآن کریم ءِ تہا ہم ہمے تذکرہ ہست۔ اے کہ لہتے قوم مردمانی تہا ہمے فلسفہ ءَ دیما کاراں کہ مردمان بمیڑین و وتی حکومتی ءَ بدار۔ تو کہ مردمان میڑین ہر کہ گیش وت نہ بی۔ یک دگرے دشمن من پدا تر پہ دوستی نگاہ و نظر چاراں۔ فرعون ہمے کرتت گوں بنی اسرائیل۔ نوں پدا ہمے حالتے کہ بنی اسرائیل وار و ذلیل و لگتمال و چیر ترتگین ات، ہمے دورانی ءَ بنی اسرائیل بدقسمتی کہ فرعون وابی کہ چہ ہمائی ہمے وابے گندگ سبب ءَ پہ بنی اسرائیل ءَ آئی دشمنی و کینگ زد گیشتر۔ وابے اے دیستت کہ چہ بنی اسرائیل ءَ یک آسے پاد اتک و آئی ملک و طاقتی سہت۔ آئی اندازہ جت کہ منی ملک و بادشاہی چہ ہمے قوم دستا تباہ و برباد۔ حالانکہ اگر اے قوم کردار پچارے بنی اسرائیل ءِ، اے قوم فرعونی سلطنت خاتمہ ءِ تہا شاید بوچے ہم مردم بگوشی کہ کردے نیست۔ اللہ رسول ءَ، اللہ ءِ امر ءَ قوم چہ فرعونی غلامی ءَ نجات داتا و در کرتا و گون تے قدم قدم سرا رسول ءَ پریشان کنگا ہے۔ بلے یک چیزے لوٹ، برے بت لوٹنت کہ مارا بت جوڑ کن و بدے کہ ما ہم ہمے پیم عبادت کنیں، برے گوسکے جوڑ کننت، برے ہمے گوسکے عبادت کننت، برے یک راہ۔ بلے خیر، اللہ ءِ مرضی۔ رندا چہ اے قوما اللہ رب العزت پیدا کرتا مجاہد، زہم جن، شپ خیز، دگہ بے حسابیں بازیں نبی و رسول۔ تو ادا فرمان کن کہ آ روچاں بے حال مہ کنیت کہ فرعون گوں شما چہ پیم کنگا ات۔ چہ رویہ ای فرعونی گوں شما است۔ چہ بلاہی شمئے سر ءَ آورت۔ بلے ہمے بلاہ و ہمے مصیبتانی تہا ما چہ فرعونی عذاب و سزائے لوپا شمارا در کشت۔ و اذ نجیناکم من آل فرعون، فرعون وقت نہ، کل فرعون قوم۔ یسومونکم سوء العذاب، کہ آیاں شمارا گرفتار کرتت بدترین، سکتر و سلتر و گندترین عذابانی تہا۔ چیز و گندتر چی ببی؟ یذبحون ابناءکم، فرعونی شمئے مردین چکانا زندگا زندگ آیانا سر برگا اتاں، آیانا ہلار کنگا اتاں۔ ہلار مانا ادا آ نہ کہ یک چیزے ذبح کنو بوار۔ ہلار مانا سرے برگ۔ و اے لفظ مئے شمئے بلوچی پمشا حلال یا ہلار گوشن کہ مئے ایمان ہمشیں کہ ہمے جانور کہ مارا اللہ آیانی ورگے اجازت داتا، تاکہ آیانی گردنا مبرن و آیانی سر اللہ ناما مگرن و آیانی خونا مریچیں، اے پما آئی ورگ حلال نبی، پمشا گوشن کہ ہلال۔ یسومونکم سوء العذاب۔ سوء العذاب چی؟ یذبحون ابناءکم ویستحیون نساءکم۔ فرعونی، آل فرعون، شمئے مردین چکانی سرا برگا اتاں و جنکین چکانا زندگا الگا اتاں۔ پمیشا کہ اے جنکین چک آیانی غلام و مولد دوئینانی راہ و جاہ بگر۔ یعنی دستبوج بو۔ وفی ذلکم بلاء من ربکم عظیم۔ و اللہ اے معاملہ تہا یک بلاہیں امتحانے اشتت پہ شما۔ اللہ ہمے امتحان دو طرف، یکے وا ہمے شمئے گرفتاری وت یک امتحانے ات کہ کدیں پاد کاری۔ اللہ رسول کہ آ، آئی اولی گپ ہمش ات کہ ارسل معی بنی اسرائیل۔ گوما بنی اسرائیل یلہ دے کہ منی قوم، منی ہمراہ انت، تئی غلامی تہا مبی، من آزاد کنیں۔ و دومی، اللہ یک بلاہ چہ شمئے سرا دور کو، اے مزنیں امتحانے کہ چہ اندازہ پدا شما اللہ شکر گزار بیت و اللہ حکم و پنت و فرمان و رسول رفاقت تا کجا رویت؟ شمئے روگ ہمش، رسول چہ شمئے دستا پریشان۔ اے اقوام، او ہما قومان کہ شما ہر کسی چہ وتی جندے دلا وژنود ات، اے تمام عبرتان و اے تمام حکایتان گوش بدارے، بوانے، بچارے، عبرت بگرے۔ اللہ پہ کسا جدائیں قانون جوڑ نہ کن۔ اللہ یک قانونے جوڑ کرتا کہ اے قانون پہ تمامیں بنی آدمائیں، تمامیں انسانائیں۔ آئی تہا اے رنگ و نسل و قوم و ملک و علاقہ فرق نہ کن۔ قانون معنی یک، ہر کہ اے قانون سرا عمل کن، اے جنت راہ پرائی پچ۔ ہنچو کہ تو یک نمائشگاہے روئے، ماشینانی شورومے روئے، ملیاردی ماشین ہا، ملیونی ماشین ہا، صد ہزاری ماشین ہا، ترا چنکرے کہ وس و گنجائش ہست، ترا ہمائی کرا روگا کہ آ پدا اے تئی رنگ و ڈنگا نہ چاری، تئی زرا چاری۔ اے ماشین 10 میلیون قیمت ایں، ترا گوں بیا بسم اللہ۔ مردک گوں وشیں ادب و اخلاق گوں تو سلوک۔ اللہ رب العزت کلیں انسانانا چہ سیاہ و اسپیت، عرب و عجم، دور و نزدیک، تمامینانا پہ وتی بندگی و پہ وتی آخرت نعمتاں فرصت داتا۔ اے شوروم تا یلہ داتا کہ گچین کنی تو بزورے۔ بلے اشی و باوجود اگر کسے گچین کنت ہما راہ کہ بنی اسرائیل گچین کرتا، گڑا ہما جاہ روت و سر بیت کہ بنی اسرائیل شتا و سر بیت۔ پمشا آیانی راہ مچارے، اللہ کلام راہ بچارے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ بچارے و ہمے راہ تہا وتی دین و دنیا خیرا بلوٹے، شمارا ہمے خیر رسی۔ گوں ہمے دانکا مئے شما مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت اے پرشتگیں چندے دانکاں وتی بارگاہ قبول کنات۔ چہ مئے طرفا مئے و شمئے مات و پت و مئے و شمئے چک و اولاد و کس و عزیز و اساتذہ کرام و مئے عزیزیں دوست و برات و بیل و براہندگانی طرفا اللہ اشاں قبول کنات و مئے آخرت توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔